جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ٻول سرائیکی۔ دوستو، اڄ میں آیا ودا ہامی جلال بھائی دے کولو تے ڳالھ چل پئی ہے راز دے اتے۔ ول میں کہ چلو اساں we discuss کر گھندے ہیں تے نال دوستاں نال وی شیئر کر گھندے ہیں۔ تے ڳالھ اے ہے، راز کیا ہوندے؟ راز ݙو قسم دا ہوندے، ہک راز اپݨا تے ہک راز ݙوجھے دا۔ جیڑھا اپݨا راز ہے، اوکوں کیویں چھپاوݨے تے نال ݙوجھے دا راز کیویں چھپاوݨے۔ اپݨے راز تے پہلے میں ڳالھ کرنا، تاں جیڑھے دوست میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، پہلے میرے چینل کوں سبسکرائب کرو چا، نال بیل آئیکن دا بٹن دباؤ چا، تاکہ میریاں ساریاں ویڈیو تہاݙے تائیں پہنچدیاں رہون۔ اپݨا راز کیا ہے؟ اپݨا راز اے ہے کہ اگر تساں اپݨا راز اپݨے اندر رکھ ݙتے، اپݨے اندر ضم کر ݙتے، تاں ول تاں ٹھیک ہے۔ اگر تساں اپݨا راز کہیں کوں ݙیندے پئے وے، کہیں نال ڈسکس کیتی ہے اپݨے راز دے اتے، یار میݙا اے راز ہے، اصل اے ڳالھ ہے۔ راز او ہوندا رہندے جیڑھا چھپاوݨا ہوندے، کہیں کوں ݙیوݨا نہیں ہوندا راز اپݨا۔ خوشی دیاں ڳالھیں ظاہر کرݨیاں ہوندین، غمی دیاں ڳالھیں بندہ ݙسا ݙیندے ٻئے کوں، لیکن راز دیاں ڳالھیں کہیں کوں نہیں ݙسݨیاں ہوندیاں، کہیں کوں اپݨے دل دا راز نہیں ݙیوݨا ہوندا۔ اگر تساں دل دا راز کہیں کوں ݙیندے پئے وے تاں اوندے کولوں اے امید وی رکھو چا کہ مستقبل دے وچ ساکوں نقصان تھیوݨ والا ہے۔ کیوں جو تساں اپݨا راز اپݨے اندر نہیں ضم کر ݙتا، اپݨے اندر وی نہیں چھپا سڳے، تاں او تساں کیا امید رکھدے وے کہ میݙا راز کوئی ݙوجھا دوست وی چھپیسی؟ جلال، کوئی نہیں چھپیندا کوئی دا راز، کوئی نہیں ایسا بندہ، ایسا کوئی کائنی جیڑھا تہاݙا راز کہیں، مطلب، اپݨے اندر چھپا ݙیوے۔ ہک ہی ہستی ہے، عظیم ہستی ہے، ہک ہی ہستی ہے جیڑھی ہر بندے دا راز چھپا سڳدی ہے، او ہے اللہ تعالیٰ دی ذات۔ ٻیا کوئی بندہ ایسا کائنی، ایسی کوئی ہستی کوئی نہیں جیڑھا کہیں دا راز چھپا ݙیوے۔ تاں تساں اپݨا راز اپݨے اندر ہی رکھو، کہیں بندے کوں اپݨا راز نہ ݙیو۔ ٹھیک ہے، راز اگر تساں ݙے ݙتے تاں تساں اوندے کولوں وی امید رکھو کہ اے ساکوں مستقبل دے وچ نقصان تھیسی۔ میں نال تہاکوں مثال ݙیواں چا کہ ہک بندے کوں اپݨی والدہ نے ڳالھ کیتی کہ میݙا پتر، تیݙی شادی کر ݙتی سے، توں ہݨ اپݨا راز کہیں کوں نہ ݙیویں، اپݨا حال کہیں کوں نہ ݙیویں، اپݨا راز اپݨی ذال کوں وی نہ ݙیویں۔ تاں اوں آکھے، اماں، میݙی ذال جیڑھی ہے، اوکوں میں اگر راز نہ ݙیواں تاں چلو، او میں نہ ݙیواں تاں کوئی ایشو کائنی، لیکن اگر ݙے وی ݙیواں تاں اوندے وچ کیا او میݙا راز نہ چھپیسی؟ او میݙا راز افشاں کر ݙیسی، میݙی ذال ہووݨ دے باوجود وی او میݙا راز تاں چھپاوݨا چاہیدے اوکوں۔ اوں آکھے، نہ، توں راز اپݨی ذال کوں نہ ݙیویں۔ میݙا ٻچڑا، میں تیݙے کولوں تاں وݙی ہاں، تیݙی والدہ ہیمی، تیݙی ماء ہیمی۔ اگر توں راز اپݨی ذال کوں ݙیندیں، اپݨی بیگم صاحبہ کوں ݙیندیں، تاں او تیݙا راز او اڳوں تے تھی ویسی آ، او کہیں ٻئے دل تاݨی وی پہنچ ویسی۔ تاں اوں ایویں کیتا کہ میں چلو چیک کراں چا اپݨی بیگم کوں۔ اوں ہک ݙیہاڑ ہک اپݨے کمرے دے وچ، اپݨے کوٹھے دے وچ ہک کھݙا کڈھیا۔ اوندے وچ اوں بھوں دی ڳنڈھڑی چھپا ݙتی۔ لیکن اوں اپݨی بیگم کوں آکھیا کہ میں ایندے وچ ہک بندہ مار کے سٹی کھڑاں تے توں کہیں کوں نہ ݙساویں، وت پتہ لڳ ڳیا کہیں کوں تاں ڈھکیج ویسوں، تے ٻیا میں کتھائیں ایں بندے کوں مار کے ونڄ نہ وی سڳدا، تے میں آکھیا چلو اے اپݨے کوٹھے وچ ہی دفن کر ݙیواں۔ تاں اچھا، اوں آکھیا کہیں کوں نہ ݙسیساں۔ ہک ݙیہاڑ بعد جیلے او ٻاہر ڳئی اپݨی اوندی بیگم، اوں ونڄ کے کہیں کوں آکھیے، اڑی برباد تھی ڳئے ہیں، اڑی بی بی اساں تباہ تھی ڳئے ہیں، میݙے گھر آلے نے ہک بندے کوں قتل کیتے، اوں قتل کرݨ دے بعد ساݙے اپݨے کوٹھے دے وچ دفن کر ݙتے، ساکوں تاں پولیس چا ویسی۔ اے مریں اوتری، کہیں کوں کیدا پتے بھئی اتھاں دفن تھیا پئے کوئی بندہ، ݙسینی تاں توں پئی ہیں۔ لیکن اوں ایویں اڳوں تے آکھیا بھئی توں کہیں کوں نہ ݙساویں، میں تیکوں ݙسینی پئی آں، توں کہیں کوں نہ ݙساویں۔ ایویں ہی او بی بی جو اڳوں تے ڳئی ہے، اوں ٻئی بی بی کوں آکھے، بی بی توں کہیں کوں نہ ݙساویں، ایویں فلانا بندہ ایویں او اپݨے گھر دے وچ ہک بندے کوں دفن کیتی کھڑے مار کنے، تے میں تیکوں ݙسینی پئی آں، توں کہیں کوں نہ ݙساویں۔ ایویں ڳالھ اڳوں تے چل پئی تے پولیس تھاݨے ڳالھ پہنچ پئی۔ پولیس ݙو ݙیہاڑیں دے اندروں اندروں پہنچ آئی، انہیں کھݙے کوں کڈھیا تاں اوندے وچوں بھوں دی ڳنڈھڑی نکل آئی۔ ٹھیک ہے، تاں اوں جوان دے پتر کوں اے پتہ لڳ ڳیا کہ میݙی والدہ سچ ٻولیندی ہئی کہ توں جیڑھا ہے نا، اپݨا راز کہیں کوں نہ ݙیویں۔ ٹھیک ہے، اپݨا راز اپݨی بیگم کوں ہی نہ ݙیویں۔ اگر میں ݙتے تاں اپݨی بیگم کوں اے راز ݙتے، ٻیا کہیں کوں پتہ ہی کوئی نہ ہئی۔ تاں میں اوکوں چیک کر گھدے، میکوں پتہ اے لڳ ڳئے کہ واقعی بیگم میݙی وی میݙا راز نہیں چھپا سڳدی، تاں میں ٻئے کوں راز ݙیواں تاں او کیویں چھپیسن؟ کوئی کہیں دا راز نہیں وے چھپیندا۔ کوشش کیتی کرو، اپݨے دل دا راز کہیں کوں نہ ݙتا کرو۔ تے ݙوجھا راز ہے ٻئے دا۔ ٻئے دا راز کیویں کہ مثال دے طور تے میکوں جلال نے اپݨا راز ݙے ݙتے، میکوں حال ݙے ݙتے۔ ایویں اگر تہاکوں کہیں دوست نے حال ݙے ݙتے، کوئی ایسا حال ہے جیڑھا کہ اڳوں تے شیئر نہیں کرݨا، اڳوں تے شیئر اگر کرݨا وی ہے تاں او اوکوں نقصان تھی سڳدے، ول او تساں اڳوں تے نہ پہنچاؤ۔ ٹھیک ہے، اگر تساں اڳوں تے پہنچیندے پئے وے تاں اوکوں نقصان تھی سڳدے، اوں کنے بہتر ہے کہ اڳوں تے نہ پہنچاؤ۔ تہاکوں بھل کے تہاݙے دوست، او کملا تھئے، بھولا تھئے، جینجھا تھئے، تہاکوں اوں راز ݙے ݙتے کہیں ڈسکشن دے دوران، تے تساں اوکوں اڳوں تے نہ پھیلاؤ۔ اگر تساں پھیلیندے پئے وے تاں او تہاݙا دوست ہے، ہو سڳدے کہ اوکوں ٻہوں وݙا نقصان پہنچے اوندے وچ۔ تاں اگر تہاکوں اوندے راز چھپاوݨ نال، اپݨا راز اڳوں تے کرݨ نال، چاہے کوئی دشمن کیوں نہیں، او تاں دوست تھیا، اگر دشمن کیوں نہیں، اگر تساں اوندا راز اڳوں تے پھیلاندے پئے وے، اگر اوندا راز تساں اڳوں تے کہیں کوں ݙسیندے پئے وے، تاں تہاکوں اگر او فائدہ وی تھیندا پئے، تاں او ݙیکھو نا، ٻئے دے نقصان نال اگر تہاکوں فائدہ تھیندے، تاں بہتر نہیں کہ تساں کاروبار کر گھنو، تساں کوئی ٻیا ذریعہ تلاش کرو تہاکوں پیسے کماوݨ دا۔ اوندے نقصان نال تاں تساں کم از کم پیسہ نہ کماؤ نا، فائدہ نہ چاؤ۔ تساں کوشش کرو، اوں بندے کوں، اوں بندے دا راز چھپا ݙیو، اپݨے اندر اپݨا راز سمجھ کے اپݨا اوندا راز چھپا ݙیوو۔ تاں میں ایہی تہاکوں ڳالھ کرݨا چاہنا ہمی، ایہو وی میں مشورہ ݙیساں کہ ٻئے دا راز وی چھپاؤ اور اپݨا راز تاں کوشش کرو کہیں کوں نہ ݙیوو۔ اگر میری ویڈیو پسند آئی ہووے تاں ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، تاں میکوں کمنٹ دے وچ وی مشورہ ݙیسو کہ اگر میری ڳالھ نال تساں اتفاق کریندے وے تاں میں کمنٹ کریسو، میکوں ݙسیسو کہ میری ڳالھ ٹھیک ہے یا غلط ہے۔ تے میرے چینل کوں لازمی شیئر کریسو، سبسکرائب کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو تاکہ میریاں ساریاں ویڈیو تہاݙے تاݨی پہنچدیاں رہون تے ایسی ڈسکشن we تہاݙے تاݨی پہنچدی رہوے۔ شکریہ۔